عاشق ڀانئي ايئن ته سڪ ڪنهن کي م سليان. عاشق جي اهو سوچ آ ته آئون ڪنهن سان به منهنجي ڳالهه نه ڪيان عشق جي. عاشق ڀانئي ايئن ته سڪ ڪنهن کي م سليان. وچ رهندي ڪيئن وهن اکيون ورچي هيون. هاڻي منهنجي ڪيفيت اهڙي ٿي وئي آ جو منهنجون اکين مان لڙڪ هارجن پيا ۽ منهنجي دل پريشاني ۾ آ، اضطراب جي حالت ۾ آ، ڀلا سڪ ڪيئن لڪندي؟ هاڻي جي وري ٻيو بيت ڏسو ڀٽائي جو، چئي ٿو التيم جا هيان، سا نه سلتيم ساهه سين. يعني دل ۾ جيڪا مون خواهش ڪئي آ، اها مون پنهنجي ساهه کان به لڪائي ڇڏي آ. التيم جا هيان، سا نه سلتيم ساهه سان. معنيٰ اها مون ڳالهه ڪئي ڪونه، سلڻ يعني ڪرڻ، التيم يعني سانڍڻ، التيم جا هيان سا نه سلتيم ساهه سان، سپريان جي ڳالهڙي لڪايم لوڪان، وئي مون وسان پڌر پئي پرينء ري، يعني منهنجي وس کان وئي هلي ۽ ظاهر ٿي پئي. ظاهر ظاهري ڳالهه آهي ماڻهو جي ذهن ۾ خيال ايندو ته بابا ظاهر ڪيئن ٿي؟ هاڻي ڀٽائي پاڻ ئي ٿو وري ان جو جواب ڏي، چئي ٿو مون ته لڪائي گهڻي پر روئڻ ڪئي روشن. رسيو ريزالين کي منجهان زردي ظن، ظن معنيٰ گمان يا شڪ، زردي معنيٰ رنگ جو پيلو ٿيڻ، ريزال معنيٰ مڪار ماڻهو، مڪار ماڻهن کي منهنجو جيڪو رنگ هو ان مان خبر پئجي شڪ پئجي ويو ته هن کي ڪو مسئلو هن سان ڪو آهي، ڪا پريشاني آهيس. رسيو ريزالين کي منجهان زردي ظن، ويري مون ورن ڳالهه ڪيائين ڳجهه جي، يعني منهنجو پنهنجو جسم ئي منهنجو دشمن ٿي پيو، نمونو ئي منهنجو دشمن ٿي پيو، منهنجي ڳالهه ڪري وڌي. هيء ٿي ڀٽائي.